هلو. ميرو، ڪيئن آهين؟ ڏاڍي خوش آهيان. الائي ڇو مون کي وهم وڪوڙي ويو آهي ۽ مون کي الائي ڇو ائين محسوس ٿي رهيو آهي ته تون اڃا خطري ۾ آهين. سلطان، محبت ته سر گهرندي آهي ۽ مان، مان اها خوش نصيب آهيان جنهن کي مفت ۾ محبت ملي آهي. ميرو، تو وڏي قرباني ڏني آهي. تو بادشاهيء کي ٺڪرائي غريبي کي اهميت ڏني آهي. تون ئي منهنجي ڪل ڪائنات آهين. بس مون کي توکان سوا ڪجهه به نه گهرجي. پنهنجو خيال رکجانء. سلطان، رب سائين اسان کي پنهنجي پناهه ۾ رکندو. الائي آ. الله جي امان ۾. بيهه بيهه ادا مکڻ بيهه. ڇا ڳالهه آ؟ مکڻ خان اسان تنهنجي گهر پئي آياسين پر رستي ۾ ملي وئين. ادا وري مان خير ته آهي نه؟ ها ها خير آ خير خوشي جي خبر آ. گوهر ۽ نادر جي شادي آ آچر واري ڏينهن. ان جي ڪري توکي سڏ ڏيڻ پيا آياسين پر اچجانء ضرور چمچن جي دعا سان. ها وارث ضرور ايندس ڇو ڪونه اينداسين اينداسين. ڳالهه ٻڌ مکڻ نائين بجي نڪاح جي دعوت ٿئي ڏهين بجي رخصتي جي دعوت ٿئي ۽ ماني پاڏي ۾ پلاء اهو شام جو پنجين بجي کائڻ لازمي اچجانء چمچن جي دعا سان. اچ وارث هلون اڃا سڄي راڄ کي سڏ ڏيڻو آ. ٺيڪ آ ٺيڪ آ ادا اچجانء لازمي هن ٻچڙا به وٺيو اچجانء چمچن جي دعا سان. وريام بيهه بيهه ماسي مرادي ٿي اچي انهي کي به سڏ ڏيندا هلون. ها ها ڇو نه ادي مرادي به ته هن ڳوٺ جي وڏڙي آ هن کي ضرور سڏ ڏينداسين. واهه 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 ڪجهه حياء ڪر، تون آهين ڪير جو ايڏو حجائتو پيو ٿين، مون سان مون سان حجائتو نه ٿيندو ڪر ها. ماسي، آهيان ته لاوارث، پر نالو اٿم وارث، توکي سڏ ڏيڻ آيو آهيان، تڳي جو پٽ تڳي جو، چمچن جي دعا سان. سڏ؟ سڏ وري ڇا جو؟ ڪنهن کي سڏ؟ ڇا جو سڏ؟ ماسي، ادا گوهر جي شادي آ، ان جي لاء ته توکي سڏ ڏيڻ آيو آهيان چمچن جي دعا سان. وڏڙيون ڀت ۾ نه هونديون ته ڪم ڪونه هلندو. شادي آ گوهر جي؟ هاء پوء ته آئون نچندس، ڳائيندس، نچندس. هاء ڪڏهن ڪڏهن؟ ادي مرادي، نادر ۽ گوهر جي شادي آ. اسين وڏيري سالار ۽ ادي تڳي جي طرفان توکي سڏ ڏيڻ آيا آهيون. توکي ادي شاديء جو سڏ آ ۽ تون شاديء ۾ ضرور اچجان. پر ٻڌ، بشو کي ۽ ملوڪ کي سڏ ڏنو اٿو؟ بشو ۽ ملوڪ؟ اهي ته ماسي مري ويا نه. مار ڪا پوئي، ڪڏهن مري ويا، مون کي ته ڪا خبر ئي ڪانه پئي. ها، ڇو مئا؟ ها ادي مرادي، ملوڪ ۽ بشو کي سڏ ڏنو اٿئون، اهي به ايندا. ۽ تون به اچجان، باقي انهيء ڪاڄ ۾ نچندو ڪير؟ ها، پوء ته نچنداسين ڳائينداسين، سڀ ايندا نه، ٻئي ايندا، پوء ته نچنداسين گهر جي شادي تي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.